سلام پلے دیوان ماں چکی اجازت کی ہو سر بھی تھی وادرا اور ڈائریکٹ من کے وادی وادرا کہاں اوڑا لوگ ہے پھر بیل پیسرا دیدار تیا بھی اوڑا ماں پیتا کچھ تھا منی ابھی ورے کے انتظام بکا اوڑا کتے گنتی اے او منی جندے ایدا برگر لوٹائیں تکا اور این اس لئے آپ ایمنی بے گئی ایمنی کماشی السلام علیکم اللہ دیوان اور نمو شمار ہے یہ جگہ ایک خوبصورت ہے ایک ویو ہے بیچ دار بڑا چیوشی بس چار اگا بھی دوست دارا ترا ما جان تائی میرا نما تو نگا تائی میرا نما تو نگا تو منارا کے دوست نادارے پرچہ زارے تو گھوم جان پرچہ زارے تو گھوم جان امید امانا مدیست کے یک دراجی روان کی روان دلا گوشت کے مرچی ملا چار کا بروک کے کیچا چی تو اتکگے پدا گلا و زنگ مردمانی تھی سرابا ہی روڑے ہی دگے ہی سڑک کے سرا مروان تھا اصلی کا پمیشیں کے اے روڈ منی نہیں منی روڈ ہنگا دیمائیں آوت کے سین وط کری یہ چھوٹا کیوں ہے یہ تکا کس چیز کا تکا ہے یہ मुर्गी का हाथी का है हाथी का नहीं है इतना छोटा है शनी मनी कमाश कैसे सोरे न गई और मैं नजाना मैं कमाश दस नौशा बस देमा ना रोक के देमा चोशी الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين رسول محمد شہی صاحب میں در نیا شرکت کو تو میں کماشا بزرگا یہ عمرہ بھی میں ماشاءاللہ میں واسطہ ہزار رکھ جیتی واسطہ اپنا مانا در نیا ترپا چی وائی منی یالا ہی دیگے ملے یہ ناکا رہی مو خل بھی تھگا تو فدا کی تھگا آر تھگا بابا مرید منی خار ہمیشہ ما ایکسپائر ڈیٹ عزیرہ خار بندہ تو منی میں غیری ملک مہوا میں غریبی ہوا ماما بالکل نیبلے تو وڑے ہیں کہاں وزان ہیں وڑے آمیشید کی توب چھو وطی آپ سر آپ کچھ دی مولانا قصی زین اقراب نکا مولانا جائز یقو خانی واسطہ زہودا نشتا او منی واسطہ نشتا من آگا یقنے میں گئی تی ملازمہ اچھا پارٹی اپ چھیں چینل لانچ ندیم پا تربت انشاءاللہ اے چادر اشیا اشیا بڑا کنا منی ہمیں آلی منا باز مدتی بھی ماں ہمیں آلے تو کایا تو باز رندہ بارہ مت کگے او منی چار گا نت کگے مرچی تو منی ای راو ہا منی آلا منی پرشت پروشیا گندگائے تو حیرانے منا سک باز دے رہے من ہمیں وڑا حیرانا من ہمیں رنگا پرشتگا پرشت پروشا منا پرچا ہما میرین رائے پہ وڑا یکچم بھی نچارا اور مردمانی گوشا ہم موری نوا منا باز رندا مردم کلاگ زیران کے داگ سرا آپ رچی اور جھڈ بھی اور بھی لوگانی تا آپ رو اور من برداشت کتا
اسک باز برداشت کتا مردمانی گپ گوشت داشت تگا بلے من یا اعلی من ہوں ایگو آدرے تو کے روڑیاں بازار روڑیاں مردم دا کھایا تو تھی گرد و نوش چیزا گراں بلے منی رنگ منی زیبائی شوتک من انچو پرشت پروشاں من انچو کنڈو بیٹاں اور مرچی باراں تو اتکے منی دیدارا لگ میں نتواراں تو دنیا آیا پیشدار کہ گوادر تو کے یک روڑی نہیں گوادرے دو روڑاں یک کی سک ڈولداری یک کی بی جلوائی من نزانا پرچیا منچو ڈال چار بیگن چا دستا روانی گوادر مجند شہرا درام دیپا ماشاء اللہ رستے نریاں نے ڈن سب سب سے اور اونٹ لیا داشتا پوٹ پنی چوڑا ہاں ملنے تور بتا گڑا بلی پیری ہزار منزلہ چھ گواستا گا بلے چوحال کو مہنگتا نرستا گا مچی گوشان در برا سلام پاٹی گڑا من شمار وشت کن تربتا ما شب کب تکن تربتا باندھ چاری چی بھی گڑا نوشادہ کے ہستیں میں وستا جو میں روچا یک شوقیں باپی گراس تگا میں نتوارا نوشادے اور نگپ کے گوادرے گوادرے دو رنگ تان شما دیستا یک کی امیرانی اما شوق و ساپ و پلگاری رائیا یک کی غریبانی کنڈ و بیٹ و انچی رائے کے اودا منگ وستا اڑا یک سوالی دلچسپی مچارت کے دو رنگائیں انچو تو بے سمجھ مور مرگ چونے آئیے بانزول آئیے لٹک باس ڈولدار بہاباں گوادروں امی رنگائیں گوادر منی گپے مراد امیشن کے مور مرگے پادگ گوادرے اما اصلی روڑی اور مور مرگے اما بانزول گوادرے میرین روڈی اور من ازن پرچا بازار چوشا یہ رنگ آیا وہ لوگ ہمدا چھ الاس بھی اور سلامت باتے ہر کو جائے وشی منگیرہ باتے اللہ میارو باؤٹے